खावन रब दा ते गीत किसे होर दा गावन। इंज दा बंदा भी को बंदा है कि खावे मालिक दा खिलावे खालिक ते मालिक। सा रब देवे रोटियां खान नू रब देवे, मां दे पेट अंदर जनाब जिंदगानी रब देवे ते दुनिया ते आके चलना ते टुरना ते फिरना मालिक सिखाए। ते जदों सजदे दी वारी आए उदों बसां कस के उधर ते उधर वाले इधर ते इधर वाले उधर ते उधर वाले उधर। कुतिलल इंसानु मा अकफरा, इंसाना तू तबाह हो बर्बाद हो जाए, तू मालिक दा खा के ते गीत होरां दे गांदा फिरना है। तैनू अपनी मालिक दी इबादत दा नहीं पता, तैनू अपने खालिक दे सामने झुकण दे सरीके ते तरीके दा नहीं पता। भावें वड्डी सारी पग सिर ते पाई होवे, भावें लोकी ओनू उलामा कहंदे होण, ओ जिन्नू अपने मालिक दे सामने झुकण दा पता नहीं, ओदे तो वड्डा जाहिल कोई नहीं, ओदे तो वड्डा नकारा कोई नहीं, ओदे तो वड्डा जनाब बेईमान कोई नहीं कि जेड़ा गैरुल्लाह दे दर ते झुकदा फिरदा है। अल्लाह यकीन जानो, मैं एक महीना पहले मेरा फिर जान नू दिल करदा, तुहाडा पता नहीं करदा कि नहीं करदा। रात दा पिछला पैर दुआ करी, अल्लाह मैनू भी बुला ले, इन्हां नू भी बुला ले। अल्लाह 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 फिर बुला ले दोबारा ते नहीं इत्थे जी लगदा, फिर बुला ले दोबारा। उची आमीन आखो। अल्लाह फिर बुला ले दोबारा ते नहीं इत्थे जी लगदा, फिर बुला ले दोबारा। कर रहमत दा कोई इशारा ते नहीं इत्थे जी लगदा, कर रहमत दा कोई इशारा ते नहीं इत्थे जी लगदा, फिर बुला ले दोबारा। काबे दे च फिर जेड़े चक्कर मैं लाए ने, भुल नहीं मैं सकदा जो लुत्फ उठाए ने। कादे दे चफेर जेड़े चक्कर मैं लाए ने, भुल नहीं मैं सकदा जो लुत्फ उठाए ने। है अखियां दे विच सारा, है अखियां दे विच सारा, तेरे हरम दा पाक नज़ारा ते नहीं इत्थे जी लगदा। जज़ाकुमुल्लाह खैरा। अभी मोहसिन जमात बुलबुल कुरान फ़ज़ीलत शेख कारी मोहम्मद बिनियामीन आबिद साहब हाफिज़हुल्लाह का बहुत ही जामे माने और मशहूर कौन खिताब ज़ीशान होने वाला है। तमाम अहबाब दिलजमी के साथ तशरीफ़ रखें। बिला तख़ीर दावत खिताब पेश करता हूँ फ़ज़ीलत शेख कारी अल कुरान मोहतरम जनाब कारी बिनियामीन आबिद साहब हाफिज़हुल्लाह। इसी तरह बहुत सारे लोगों ने दुआ के लिए कहा है। इसी तरह हमारे इस चौकाज़म के बुज़ुर्ग बाबा नौशेर साहब और इसी तरह उनके बेटे मुनीर नदवी साहब, अल्हम्दुलिल्लाह उनके 4 बच्चे उनके नवासे अल्हम्दुलिल्लाह उन्होंने हिफ़्ज़ किया है। ये उनके लिए दुआ खैर है। दुआ करें अल्लाह ताला उनके लिए ये अज़ीम सदका जारिया बनाए, उनके लिए कबूल फरमाए। और तमाम इसी तरह 2 बच्चों ने अल्हम्दुलिल्लाह इसी मरकज़ से अल्हम्दुलिल्लाह कुरान पाक को हिफ़्ज़ किया है। अल्लाह ताला इन बच्चों को उन मरहूमीन के लिए अल्लाह ताला जो है वो सदका जारिया और अजर अज़ीम का बाइस बनाए। इसी तरह आखिर पे मैं तमाम अहबाब का जो तशरीफ़ लाए उन सब का शुक्रिया अदा करता हूँ कि आपने अपने कीमती वक़्त से वक़्त दिया और इस मजलिस के अंदर शरीक हुए और कुरान और सुन्नत की बातें सुनी और मरकज़ के इस मजलिस में आप तशरीफ़ लाए। सब की आमद को मैं अल्लाह ताला की बारगाह में दुआ गो हूँ कि अल्लाह ताला सब की आमद को कबूल फरमाए। इस तरह चौकमुंडा से अब्दुर्रहीम कलीम साहब, शायद इमरान साहब की मैयत में एक बहुत बड़ा काफ़िला हमारी इस बज़म में शरीक हुआ, अल्लाह ताला इनकी कोशिश कबूल फरमाए। झंग बस्ती संगा से जनाब उमैर साहब फाजिल मरकज़ हाजा एक काफ़िला बड़ा अल्हम्दुलिल्लाह वो यहाँ मगरिब से पहले ही शरीक हुआ, अल्लाह ताला इनको भी जज़ाए खैर अता फरमाए। कारी फैसल साहब फैसलाबाद से बड़ी मोहब्बत लेके यहाँ तशरीफ़ लाए, शोरकोट से अहबाब तशरीफ़ लाए और खुशाब से माशाअल्लाह हमारे एक तालिब इल्म थे कारी बस्साम साहब और उनके जो है वो दोस्तों अहबाब और असीस व अकारब माशाअल्लाह 70 के लगभग मर्द व ख़वातीन अल्हम्दुलिल्लाह कहाँ खुशाब एक दीनी मोहब्बत और दीनी इदारे के साथ वाबस्तगी वो तशरीफ़ लाए। मैं उनका भी शुक्रिया अदा करता हूँ। अल्लाह ताला सबको जज़ाए खैर अता फ़रमाए। साबिक़ फ़ाज़िलीन मरकज़ जिन्होंने अल्हम्दुलिल्लाह इसमें बड़ी बेहतरीन ड्यूटियाँ सर अंजाम दी और इसी तरह यूथ फोर्स जिसके माशाअल्लाह मियाँ फ़ारूक साहब, मियाँ अब्दुल क़य्यूम साहब,
جناب حافظ اکرام حازم صاحب صدر LDC یوتھ فور ضلع لیا، اور اس طرح جناب محسن کلیم صاحب، سب کے نام ممکن نہیں ہے، ان نے پوری ٹیم کے ساتھ بہت بڑی زبردست خدمت سر انجام دی ہے اور بہت اچھا کام کیا۔ دعا گو ہیں کہ اللہ تعالیٰ ان کی اس کاوش کو قبول فرمائے اور اجر عظیم عطا فرمائے۔ اس طرح حافظ اشتیاق صاحب امیر مرکزیہ لیا، اور اس طرح میاں بلال صاحب، اور اسی طرح صافی برادران میں سے میاں محمد عمر شاکر صاحب حافظ اللہ وہ تشریف لائے۔ میں سب احباب کا دل کی اتھا گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں، اور آپ تمام دوستوں کے لیے دعا گو ہیں مرکز کی انتظامیہ کی طرف سے کہ اللہ تعالیٰ آپ کو اجر عظیم عطا فرمائے اور اس محبت اور مودت کو اللہ تعالیٰ قبول فرمائے۔ آخری جامع اور معنی آپ کے سامنے خطاب فرماتے ہیں فضیلت الشیخ قاری القرآن محترم جناب قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحیم۔ وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عن هذا غافلین۔ مختصر وقت اندر جس مسئلے تے تہاڈے سامنے گفتگو کرن دا ارادہ ہے، وہ مسئلہ میرے اور تہاڈے لئی اتنا ضروری ہے جنہ میرے اور تہاڈے لئی زندہ رہن واسطے ساہ لینا ضروری ہے۔ اور یہ مسئلہ میرے لئی بھی مفید، تہاڈے لئی بھی مفید، بلکہ ہر اہل حدیث واسطے، ہر بریلوی واسطے، ہر دیوبندی واسطے، ہر شیعہ واسطے، ہر یہودی عیسائی واسطے، ہر سکھ و ہند واسطے، بلکہ ہر جن واسطے بھی بڑا ضروری ہے۔ مسئلہ کیا ہے؟ اللہ پاک فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، ہم نے جنوں اور انس کو صرف اور صرف اپنی عبادت کے لیے پیدا کیا ہے۔ میری اور تہاڈی تخلیق دا ایک کوئی مقصد ہے اور وہ ہے عبادت۔ ساڈے لیے عبادت بڑی ضروری ہے۔ عبادت اگر نہیں تو سمجھ لو ساڈا دنیا دے اُتے آن دا مقصد ہی کوئی نہیں۔ میری اور تہاڈی اس دنیا دے اُتے آن دے مقصد دی تکمیل دا ایک کوئی کام ہے اور وہ عبادت ہے۔ یہ تو بغیر سمجھ لو کہ اسی ناکام ہاں۔ جویں ڈاکٹر مریض دا علاج نہ کر سکے تو ڈاکٹر ناکام ہے، کسان اچھی طرح کھیتی باڑی نہ کر سکے تو کسان ناکام ہے، ہمیں بندہ بندگی نہ کر سکے تو بندہ ناکام ہے۔ دنیا اور آخرت دی کامیابی واسطے عبادت ضروری ہے، اور عبادت واسطے عبادت دے طریقے تے سلیقے نو سمجھنا ضروری ہے۔ جڑے کام لئی آئے ہاں جی وہ کام دا پتہ ہی نہیں کرنا کیویں ہاں تے پھر وہ کرنا کیویں۔ اس لیے ضروری ہے کہ سمجھا جائے کہ عبادت کا معنی، مفہوم اور طریقہ اور سلیقہ کیا ہے۔ عبادت دا لغوی معنی ہوندہ ہے پوجا کرنا، پرستش کرنا، بندگی کرنا۔ حضرت امام ابن کثیر رحمہ اللہ فرماندے نے والعبادت فی اللغت من الذلہ، عبادت دا لغوی معنی ہے پستی،
اپنے آپ نو اپنے مالک دے سامنے پست تے حقیر کر دینا تے کم تر کر دینا۔ عبادت ایک فعل ہے اور جڑا شخص اس فعل نو ادا کردا ہے انہوں عبد کہندے نے، عین بات دال عبد۔ عبد دا معنی ہے بندہ، عبد دا معنی ہے نوکر، عبد دا معنی ہے غلام، عبد دا معنی ہے ملازم۔ تسی جان دیو کہ جدو بھی کوئی مالک اپنے کارخانے یا فیکٹری کے اندر کسی بھی مزدور نو یا نوکر نو لے آندا ہے تے لیان تو پہلا او دے نال کوئی ایگریمنٹ کردا ہے۔ کارخانہ قدرت دے اندر ساڈے مالک نے سانو لیان تو پہلا ساڈے نال بھی ایک ایگریمنٹ کیتا ہے اور دا ذکر خداوند باری تعالی نے سورہ اعراف دی آیت نمبر 73 اندر پر فرمایا ہے۔ سنی اللہ دا قرآن۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو سارے انو ادھے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ اللہ پاک نے جناب آدم علیہ السلام دی پشت تے ہاتھ پھیریا۔ حضرت امام ابن کثیر رحمہ اللہ فرماتے نے مسند احمد دے حوالے نال حضرت آدم علیہ السلام دی کانڈ تے سلب تے پشت تے اللہ پاک نے ہاتھ پھیریا اور جناب جنیاں روماں دنیا تے پیدا ہونیاں سن ساریاں اللہ پاک دے سامنے نکھر کے آ گئیاں۔ جویں کنگھی کر دیاں بالاں وچ کنگھی لگائی جائے تے کنگھی باہر بالاں تو آ جاندی ہے۔ اللہ پاک نے تمام روحانوں اپنے سامنے حاضر فرمایا اور فرما کہ اللہ پاک فرماتے ہیں لست بربکم، کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ اگوں سا جواب اندر آکھیا قالوا بلا، اللہ سی اس باب دی گواہی دینے کیوں نہیں، تو ہی ساڈا رب ہے، تو ہی ساڈا خالق ہے، تو ہی ساڈا مالک ہے، تو ہی ساڈا داتا۔ حضرات دی وقار میں یا تسی ساری کائنات دے لوگاں نے اللہ پاک دی بارگاہ دے اندر اس ایگریمنٹ نو پورا کیتا ہے اور اس باب دی گواہی دیتی ہے اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں، اللہ تو علاوہ لکھاں چمیکھاں مارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ لجبال کوئی نہیں، دستگیر کوئی نہیں، علی کل شیء قدیر کوئی نہیں، فعال لما یرید کوئی نہیں۔ اس پوری کائنات دا خالق بھی اللہ، مالک بھی اللہ، رازق بھی اللہ، بیٹے تے بیٹیاں دین والا بھی اللہ، مشرق دا، مغرب دا، شمال دا، جنوب دا، زمین دا، آسمان دا، ہواواں دا، فضاواں دا، شفاواں دا، جلوت دا، خلوت دا، ظاہر دا، باطن دا، اول دا، آخر دا، نوریاں دا، ناریاں دا، خاکیاں دا، آبیاں دا، فلکیاں دا، فرشیاں دا، زمینیاں دا، آسمانیاں دا، پہلیاں دا، بعد والیاں دا، نبیاں دا، ولیاں دا، کتباں دا، ابدالاں دا، صحابیاں دا، وہابیاں دا، بریلویاں دا،
देबंदियां दा शियां दा पूरी कायनात दा दाता अल्लाह है और अल्लाह दी कसम कल्ला है अल्लाह अल्लाह असी अल्लाह पाक दी बारगाह दे अंदर गवाही दिती एग्रीमेंट कीता अल्लाह पाक दी जात पाक नाल ओ अलग बात है अज कई बंदियां ने वादा भुलिया पिया है अज कई बंदे इस एग्रीमेंट नूं याद नहीं करदे ओ कदी इत्थे सजदा करदे ने ते कदी उत्थे सजदा करदे ने कदी दूर जाके करदे ने कदी नेड़े करदे ने पंजाब वाले सिंध मत्था टेकण जांदे ने ते सिंध वाले पंजाब मत्था टेकण आंदे पए ने ओ उधर अपना रब पै लभदे ने ये उधरों उधर पै लभदे ने उन्हां नूं उधर नहीं लभदा इन्हां नूं इधर नहीं लभदा कदी इस दर कदी उस दर कदी दर बदर ना इधर के रहे ना उधर के ही हम ना खुदा ही मिला ना विसाले सनम हजरात दी वकार अल्लाह पाक दा हक है ते कबरां ते सुटदे फिरने आ अल्लाह पाक दा हक है ते टालियां ते बेरियां दे सुपुर्द करदे पैने बंदे हालांकि अल्लाह पाक ने वादा करके आए अल्लाह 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 मालिक दा दर छड़ के सजदे दर मखलूक ते कर दे ओ रब दे हक नो दर दर वंड के रब तो क्यों नहीं डर दे ओ मालिक दा दर छड़ के सजदे जिस तो पीर पैगंबर मंग दे तू भी उस तो मंगया कर पई मुश्किल विच दर गैरां दे मेरा वीर न लंघया कर वली पैगंबर मोहताज ने रब दे तुसी मोहताज खबर दे ओ रब दे हक नो दर दर वंड के रब तो क्यों नहीं डर दे ओ मालिक दा दर छड़ के सजदे अल्लाह अल्लाह मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाब दे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक ते नादरन वाला अल्लाह दा कुरान सुनिए फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम व इज़ अखज़ रब्बुका मिन बनी आदम मिन ज़ुहूरिहिम ज़ुर्रियतहुम व अशहदहुम अला अनफुसिहिम अलस्तु बिरब्बिकुम قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين अल्लाह अल्लाह मालिक पहले अपने नौकर नाल एग्रीमेंट करदा है कि मैं तेरे नाल चीज़ां तय करदा पिया नंबर 2 मालिक जिहड़ा है वो अपने नौकर नाल ये भी बात तय करदा है भाई तेरी रोटी मेरे जिम्मे आ तेरा मकान मेरे जिम्मे आ तेनू खवानी मेरी जिम्मेदारी है तेनू पिलाना मेरी जिम्मेदारी है अल्लाह पाक ने इस कारखाना कुदरत के अंदर मैनू ते तुहानू भेजण तो पहला ये भी जिम्मेदारी आप चुकी है किथे लिखिया है ये 12वें पारे विच लिखिया है अल्लाह अल्लाह तवज्जो करना दराओ 12-12 घंटे रोटी पीछे नसन वाले आओ अल्लाह पाक दी इबादत छड्डण वाले आओ 12वें पारे दी पहली आयत पढ़िया कर अल्लाह पाक फरमाते ने वमा मिन दाब्बतिन फिल अर्ज़ि इल्ला अलल्लाहि रिज़्क़ुहा व यअलमु मुस्तक़र्रहा व मुस्तौदअहा कुल्लुन फी किताबिम मुबीन फरमाया कायनात दे लोगो सत्ते जमीन ते चलन वाले 2 पैरां वाले घुमणियां 4 लत्तां वाले अपने पेट ते रींगण वाले घुमणियां अपने परां ते उड़न वाले सब
دی روزی دا ذمہ میں چکیا ہویا ہے سب نو کھلان دی میری ذمہ داری ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار ساڈے مالک نے ساڈی روزی دا ذمہ چکیا ہویا ہے اسی روزی مگر بھجے پھرنے اج دی ذمہ داری رب نے چک لئی ہے بندہ او دے مگر لگا پھردا ہے تے جڑے کم لئی بندے نو بھیجیا ہے او بندہ کم نہیں کردا حضرات دی وقار آؤ اپنا کام کریے اپنی ڈیوٹی ادا کریے روزی رب دے ذمہ رب ادا کرے گا اللہ اللہ میں قربان جاواں ایتھے کوئی دکانہ کھول کے بیٹھا ہے رب دی بندگی نہیں کردا ایتھے کوئی تجارتاں دے اندر مگن ہے اللہ پاک دی بندگی نہیں کردا ایتھے کوئی اپنی کاشتکاری اندر مصروف ہے اللہ پاک دی بندگی نہیں کردا حالانکہ کاشتکاری میرا تیرا مقصد نہیں تجارت میرا تیرا مقصد نہیں میری تیری زندگی دا مقصد بندگی ہے بندگی میری تیری زندگی دا مقصد ہے اللہ اللہ میں قربان جاواں نام تو نے محمد علی رکھ لیا کیا یہی بس مسلمان کی پہچان ہے وقت تجھ کو نہیں بندگی کے لیے حق سے غافل ہے تو زندگی کے لیے بندگی چھوڑ دی زندگی کے لیے کیا یہی بس مسلمان کی پہچان ہے اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار مالک دو چیزاں طے کر کے پھر جناب اپنے نوکر نو ڈیوٹی دس دا بھی تو کرنا کی کیے اور اللہ پاک نے اپنے بندیاں نو ڈیوٹی دسی ہے اللہ سنیا ایگریمنٹ بھی ہو گیا ساڈی روٹی دا ذمہ بھی تساں چک لیا ہن ساڈی ڈیوٹی کی ہے ڈیوٹی دسونا اللہ پاک ہن ڈیوٹی بیان آپاں آئے کس کام لیاں اللہ پاک ڈیوٹی بیان کر دینے فرمایا یا ایوہ الناس اعبدو اے ڈیوٹی ہے اعبدو ربکم اعبدو جملہ یاد کرنے والا ہے میری ماں بہنوں پلے نال بن والا جملہ اور میرے پراؤ سینے وچ یاد کر کے لے کے جان والا جملہ میری تیری زندگی دا مقصد کیڑا اعبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمائے کائنات کے لوگوں عبادت کرو اللہ کس کی عبادت کرے فرمائے اپنے رب کی عبادت کرو اللہ کون ہمارا رب ہے فرمائے میں تمہارا رب ہوں اللہ تمہارے رب ہونے کی دلیل کیا ہے اللہ تینوں رب مننا ہے تے دلیل بھی تے دیونا فرمائے دلیل سن لو خالقکم میں تانوں پیدا کیتا ہے خالقکم میں تانوں پیدا کیتا ہے تے کلا تانوں پیدا نہیں کیتا والذین من قبلکم تواڈے تو پہلے لوگاں نوں بھی میں پیدا کیتا ہے اور میں تیرا بھی رب ہاں میں تیرے ابے دا بھی رب ہاں میں تیرا بھی رب ہاں میں تیری امی دا بھی رب ہاں میں تیرا بھی خالق ہاں میں تیرے دادے دا بھی خالق ہاں اللہ فرماندے نے میں تیرا بھی خالق ہاں تیرے پردادے دا بھی خالق ہاں میں تیرا بھی رب ہاں میں تیری نانی تے پڑنانی دا بھی رب ہاں خالقکم والذین من قبلکم تانوں بھی میں بنایا تے تواڈے پہلیاں نوں بھی میں بنایا لہذا عبادت میرا حق ہے عبادت میری کریا کرو نا حضرات دی وقار اللہ پاک جان دے سن انہاں دنیا دیاں رنگینیاں دے اندر اپنا مقصد بھول جانے اس واسطے اللہ پاک نے انبیاء دی ایک لمبی فہرست نو شروع کیتا تاکہ ابن آدم نو دا مقصد یاد دلایا جائے گاہے گاہے نبی آمدے رہے حضرت آدم گئے حضرت نوح پیغمبر آ گئے فرمایا وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ
मा लकुम मिन इलाहिन गैरु व इला आदिन अखाहुम हूदा क़ाल या कौम अब्दुल्लाह मा लकुम मिन इलाहिन गैरु व इला समूद अखाहुम सालिहा क़ाल या कौम अब्दुल्लाह मा लकुम मिन इलाहिन गैरु व इला मदयन अखाहुम शुऐबा क़ाल या कौम अब्दुल्लाह मा लकुम मिन इलाहिन गैरु। हर नबी बार बार दवांदा दिंदा रहा, हर नबी बार बार सानू समझांदा रहा इबादत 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 इबादत, हत्ता कि सिलसिला नबुव्वत आमीना दे दुर्रे यतीम तक पहुंचिया। मेरे पैगंबर अल्लाह पाक फरमाते ने कुल इन्नी उमिरतु अना अअबुदा रब्बा हाज़िहिल बलदतिल्लती हर्रमहा। ऐ मेरे नबी ऐलान करके कह दो ना, मैनू अल्लाह वालों हुक्म है कि मैं अपने मालिक दी इबादत करा, अपने खालिक दी इबादत करा। हज़रात दी वकार मेरे पैगंबर ने भी यही हुक्म दिता गया, अगो मेरे पैगंबर ने भी अपनी उम्मत ने हुक्म दिता अल्लाह पाक दी इबादत करो। हज़रात दी वकार इत्थे जदों मालिक ड्यूटियां लगांदा है ना अपने नौकरां ते मुलाजमां दियां, इत्थे फिर नौकरां दियां कई किस्मां बन जांदियां ने, कई मनण वाले ते कई ना मनण वाले। एक नौकर हो हुंदा है जिहड़ा हर वक्त अपने मालिक दे हुक्म नूं बजा लांदा है, एक नौकर हो हुंदा है जिहड़ा हर वक्त अपने मालिक दी गल मनदा है, हर वो काम करना चाहता है जिहदे अंदर उहदे मालिक दी रदा होवे। ते फिर मालिक राजी हो के उस नौकर दा जिक्र भी करदा है, उस दा तज़किरा भी करदा है। अल्लाह पाक भी अपने दे बंदियां दियां सिफतां बयान करदे ने जिहड़े हर वो काम करदे ने जिहदे अंदर उन्हां दे मालिक दी रदा होवे। अल्लाह पाक नूं अपने ओ बंदे दे चंगे लगदे ने, अल्लाह पाक उन्हां दियां तारीफां फरमांदे ने। फरमाया वा इबादुर रहमान लज़ीना यमशूना अला, ताड़ियां तरीफां व इबादुर रहमान लज़ीना यमशूना अलल अर्दि हौना व इज़ा खातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा वल्लज़ीना यक़ूलूना रब्बना अस्रिफ़ अन्ना अज़ाब जहन्नम इन्ना अज़ाबहा काना गरामा इन्नहा साअत मुस्तक़र्रन व मुक़ामा वल्लज़ीना इज़ा अनफ़क़ू लम युस्रिफ़ू व लम यक़तुरू व काना बैन ज़ालिका क़वामा वल्लज़ीना ला यदऊन मअल्लाहि इलाहन आखर वला यक़तुलून नफ्सल्लती हर्रमल्लाहु इल्ला बिल हक़्क़ि वला यज़नून व मन यफ़अल ज़ालिका यल्क़ा सामा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, ये तारीफां हो रही अल्लाह अपने बंदियां दियां अपने उन्हां नौकरां दियां तारीफां पे करदे ने जिहड़े अपने मालिक नूं राजी करदे ने, अपने खालिक नूं हर वक्त राजी करदे ने। एक दूसरे मुकाम ते सूरा नूर अंदर अल्लाह फरमांदे ने रिजालुल्ला तुलहीहिम तिजारतुन वला बैउन अन ज़िक्रिल्लाहि व इक़ामिस सलाति व इताइज़ ज़कात। फरमाया कई बंदे इंजदे ने उन्हां नूं साडी याद तो कोई शै गाफल कर ही नहीं सकदी, वो साडी इबादत विच जो मगन हो जांदे ने। उन्हां नूं दुनिया दियां रंगीनियां कुछ नहीं कह सकदियां, वो सिर्फ साडी इबादत विच लज्जत महसूस करदे ने। दुनिया दियां मठियाइयां उन्हां नूं लज्जत नहीं देदियां, उन्हां नूं सजदियां विच लज्जत मिलदी है। दुनिया दियां रंगीनियां विच उन्हां दा दिल नहीं लगदा, रात दियां तरीकियां दे अंदर साडे सामने झुक जांदे ने। हदीस पाक अंदर आंदा है मां आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा बयान कर दियां ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जदों अल्लाह दे हुजूर क़याम फरमाया कर दे, नबी पाक खड़े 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 इतना लंबा क़याम करने अल्लाह दे पैगंबर मेरे पैगंबर दे पैर थक जांदे, थक के मेरे नबी दे पैर सुज जांदे, सुज के मेरे पैगंबर दे पैर फट जांदे। लेकिन मेरे पैगंबर अल्लाह पाक दी इबादत
इबादत अंदर मगर नहीं दे। अम्मा फरमादियां ने एक दिन मैं अर्ज की महबूब तुहाडा गुनाह भी कोई नहीं, तुहाडी गलती भी कोई नहीं, तुहाडा कसूर भी कोई नहीं, तुसी मासूम अनिल खता हो, फिर एडियां एडियां लम्मियां इबादतां क्यों कर दे जे। अगो मेरे पैगंबर ने फरमाया, आका फरमाते ने फला अकूना अब्दन शकूरा। आयशा सलंदर गल वे कि मैं अपने रब दा इबादत गुजार बंदा बनना चाहना, शुक्र गुजार बंदा बनना चाहना। एक पासे नबी दा हाल है, उदियां रातां मुसल्ले ते गुजरदियां ने, ते दूसरे पासे उम्मती दा हाल है, उदियां गंदियां फिल्मां वेखदियां रातां गुजर जांदियां ने। दस ना उम्मतिया तेरा ते नबी दा किन्ना फर्क पिया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरात दी बकार सलफ सालिहीन में ऐसे अल्लाह के नेक बंदे गुजरे, अपनियां दुकानां ते बैठे आ करदे सन, हाथ विच तराजू फड़िया करदा सी, इंज करके सौदा तोलदे पौंदे सन। अजान हो जाती ते तकड़ी सुट के चले जाते, तराजू फेंक के अल्लाह की इबादत वाल निकल जाते। क्या तू इंज करना है? ना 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 ना। वो नोटा दियां दथियां गिनदियां गिनदियां तेरी जोर लग जाए, वो जनाब तकड़ी ते दाने ते जनाब जिनसा तोलदियां तोलदियां तेरियां नमाज़ां निकल जान। हालांकि तू दुनिया ते तकड़ी वटियां वास्ते नहीं आया, तू दुनिया ते नोटा दियां दथियां गिनन नहीं आया। अल्लाह पाक ने ते तेनू अपनी इबादत लई पैदा कीता है। ते जे तेनू तकड़ियां ते ना शौक है ना, आ मैं तेनू ना बंदियां दियां कबरां ते लेके जावां, जेड़े नोटां दियां दथियां गिनदे गिनदे ही मर गए, वो जेड़े जनाब नाप तोल करदियां दुनिया तो चले गए, नाकाम गए इस दुनिया दे उत्तों, मकसद तो खाली गए इस दुनिया दे उत्तों, बेफायदा गए दुनिया दे उत्तों। मकसद जिन्हें पूरा कीता कामयाब होया। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हजरत सालिम बिन अब्दुल्ला बिन उमर रहमतुल्लाह अलैह, हजरत उमर के बेटे का नाम अब्दुल्ला, अब्दुल्ला के बेटे का नाम सालिम, हजरत सालिम बिन अब्दुल्ला बिन उमर रहमतुल्लाह अलैह मदीने दे बाजार विचों लंघे जांदे ने ना, ते नमाज दा टाइम हो गया है, ते की वेखदे ने लोग वड्डियां वड्डियां चादरां अपनियां दुकानां दे बाहर जेड़े सौदे लगे होए ने ना, सौदा सलफ उत्ते ओ जनाब चादरां डालदे पए ने, और अल्लाह दे हुजूर नमाज वास्ते इबादत वास्ते जांदे पए ने। आप बाजार अंदर खलो के कुरान पाक दी आयत पढ़दे ने, फरमांदे ने रिजालुल्ला तुलहीहिम तिजारतुन वला बैउन अन जिक्रिल्लाह। ऐ ओ लोग ने जिन्हां दे बारे अल्लाह पाक कुरान पाक अंदर फरमांदे ने, इन्हां दियां दुकानां इन्हां नूं रब दी इबादत तो गाफिल नहीं कर सकदियां, इन्हां दी तिजारत इन्हां नूं अल्लाह पाक दी इबादत तो गाफिल नहीं कर सकदियां। चौक आदम दे रहण वालिया, अज भी मक्के ते मदीने दा ही हाल है। अज भी जदों अज़ानां हो जांदियां ने, लोग सोने दियां दुकानां छड़ के अल्लाह दी इबादत वल जा रहे। अज भी लोग अपने समानां ते बड़े बड़े कपड़े डाल के अल्लाह दी इबादत वल जांदे पए ने। अल्लाह कोलों दुआ करना, अल्लाह मेरे मुल्क दे ताजरां नूं भी इबादत दा शौक पैदा कर देवे, साडे अंदर भी शौक पैदा हो जावे, असीं नमाज टाइम नमाज वल जाइए, अल्लाह दी इबादत दे टाइम अल्लाह दी इबादत वल जाइए। और मैं क्या करना, यहूदी ने अपनी इबादत का एक वक्त मुकर्रर किया है, ईसाई ने भी अपनी इबादत का वक्त मुकर्रर किया है, हिंदू ने भी अपनी इबादत का वक्त मुकर्रर किया है, सिख ने भी अपनी इबादत का वक्त मुकर्रर किया है। जा चक कर जाके यहूदी अपनी इबादत के मुकर्रा वक्त अंदर तेनों इबादत करदा नजर आएगा, ईसाई भी तेनों इबादत करदा नजर आएगा, हिंदू ते सिख भी तेनों इबादत करदा नजर आएगा। ये बीमारियां जदों पैंदियां ने सानू पैंदियां ने। सिख जिन्नू तू सिख कहना है, इबादत दे वक्त तो इबादत करदा हुंदा है, तू इबादत दे वक्त तिजारत करदा हुंदा है। ओ जनाब ओ यहूदी इबादत दे वक्त इबादत करदा हुंदा है, तू इबादत दे वक्त अपनी दुकानां ते बैठा होना है। दस ना दरा कितना फर्क पै गया। तू क्यों नहीं इबादत नूं इबादत समझदा, तू क्यों नहीं मकसद नूं मकसद समझदा। अल्लाह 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 पाक मक्के ते मदीने वाली इबादत दा शौक मैनू भी तेनू अता कर देवे। उची आमीन आखो। आज भी वहाँ
یہ 1 مہینہ پہلے اللہ پاک نے توفیق دی جانے کی، ہم نے آنکھوں سے یہ مناظر دیکھے ہیں، واقعی اذان ہو جاندی ہے نا تے لوگ اپنیاں کھلیاں دکاناں تے کپڑے سٹ کے اللہ دی عبادت واسطے کھڑے ہو جاندے نے۔ سانو موت پیندی ہے، سانو کوئی بیماری پیندی ہے، اسی کیوں نہیں اللہ دی عبادت واسطے جاندے؟ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، اللہ پاک مینوں بھی تے تینوں بھی مکے مدینے دیو عبادت دا ذوق بھی پیدا کر دے تے مکے مدینے دی زیارت بھی نصیب کر دے۔ اللہ یقین جانو میں 1 مہینہ پہلے میرا پھر جانوں دل کر دے، تہاڈا پتہ نہیں کر دے کہ نہیں کر دا۔ رات دا پچھلا پیر دعا کری اللہ مینوں بھی بلا لے، انہاں بھی بلا لے۔ اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا، پھر بلا لے دوبارہ، اچھی آمین آکھو۔ اللہ پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا، پھر بلا لے دوبارہ، کر رحمت دا کوئی اشارہ تے نہیں ایتھے جی لگدا، کر رحمت دا کوئی اشارہ تے نہیں ایتھے جی لگدا، پھر بلا لے دوبارہ۔ کعبے دے چفیرے جیڑے چکر میں لائے نے، بھول نہیں میں سکتا جو لطف اٹھائے نے، کعبے دے چفیرے جیڑے چکر میں لائے نے، بھول نہیں میں سکتا جو لطف اٹھائے نے۔ ہے اکھیاں دے بچ سارا، ہے اکھیاں دے بچ سارا، تیرے حرم دا پاک نظارہ تے نہیں ایتھے جی لگدا، پھر بلا لے دوبارہ۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا، آؤ عبادت دا ذوق پیدا کریے، شوق پیدا کریے۔ حضرت علی بن حسین بن علی، حضرت علی کے بیٹے کا نام حسین، حسین کے بیٹے کا نام علی، جسے بیمار کربلا کے نام سے بھی یاد کیا جاتا۔ حضرت امام زین العابدین رحمہ اللہ جدو نماز واسطے عبادت واسطے وضو کریا کر دینا، آپ دے چہرے دا رنگ بدل جاندا، جدو اللہ دے حضور کھڑے ہویا کر دیتے آپ دا بدن کمبن لگ جاندا۔ پوچھن والیاں پوچھیا وجہ کی ہے؟ فرمایا مینوں ڈر لگن لگ جاندا، میں کڈی وڈی ذات دے سامنے کھڑا ہون لگا وا۔ عبادت دا ذوق چیک کرتے، طریقہ چیک کرنا۔ حضرت امام طاؤس رحمت اللہ علیہ فرماتے نے ایک بار میں نے حضرت امام زین العابدین کو دیکھا، آپ مطاف میں چل رہے تھے، خانہ کعبہ کے گرد طواف کر رہے تھے اور زبان سے یہ فرما رہے تھے عبید بفنائی کا، فقیر کا بفنائی کا، سائل کا بفنائی کا، عبید کا بفنائی کا۔ اللہ تیرا نکا جب بندہ تیرے دربار اندر حاضر ہے، اللہ تیرا فقیر بندہ تیرے دربار اندر حاضر ہے، اللہ تیرا سوالی تے کنگلا تے غریب تے تیرے درد پجاری بندہ تیرے دربار اندر حاضر ہے۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار، آج جو شوق کدھر گئے، آج عبادت دیاں لذتاں کتھے چلیاں گئیاں۔ آج دا نوجوان پیکج لاندا ہے، نکر چکھلو جاندا ہے، نہ آکدا ہے نہ تھکدا ہے، یا بیلنس مکدا ہے یا بیٹری مک جاندی ہے، تاں تک انہوں صبر نہیں آندا۔ اور نوجوان نہ گل کیے، گل تے صرف دل لان دیئے، دل کڑی نہ لگا ہوئے تے کدوں پتہ لگدا ہے بیٹری تے مکن دا، دل لڑکی نہ لگا ہوئے تے کدوں پتہ لگدا ہے فون دے ختم ہون دا، تے جو کوئی دل رب دی عبادت نہ لگا ہوئے تے رات گزرن دا کدوں پتہ لگدا ہے، وٹان دے تھکن دا کدوں پتہ لگدا ہے، پیران دے اکن دا کدوں پتہ لگدا ہے، پیران دے سوجاں پین دا کدوں پتہ لگدا ہے۔ کاش سانو اللہ پاک دی عبادت دا ذوق تے شوق پیدا ہو جائے۔ اللہ اللہ میں قربان جاواں، ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے پیغمبر سجدے چ چلے جاندے تے نبی پاک دا سجدہ ایڈا لمبا ہو جاندا، میرے پیغمبر دے صحابہ نو شک پہ جاندا، نبی کریم علیہ السلام کی کہیں روح تو پرواز نہیں کر گئی۔ اور اماں فرماتی ہیں میرے پیغمبر کے سجدے کی کیفیت کا یہ عالم تھا، اللہ کے پیغمبر جب سجدے میں رویا کرتے تھے تو آپ کے سینے سے یوں آواز آتی جیسے ہنڈیا کے ابلنے کی آواز آتی ہے۔ میرے پیغمبر انج رویا کر دے اللہ پاک دی بارگاہ دے اندر، میرے
پیغمبری دی لذت محسوس کریا کر دے اللہ پاک دی عبادت دے اندر اج لذتاں سانو کیوں نہیں آندیاں اج کیوں نہیں اسی اپنے مالک الملک دے سامنے رون والے بن دے اللہ رب العزت نو اپنی بارگاہ دے اندر خدا بندے قدوس دی بارگاہ دے اندر چیخاں مارن والے تے رون والے بندے ایڈے چنگے لگ دے نے اللہ پاک فرماندے نے یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ و سلاما فرمایا نواب میں جنت دیاں مہمان نوازیاں تیار کر دتیاں نے آؤ لوگو اللہ دی عبادت دا ذوق پیدا کریے نالے ویکھو نا اللہ پاک دا پرونا نیڑے آ گیا ہے ماہ رمضان قریب آ گیا ہے اس اندر ذوق وداؤ اپنی عبادت دا اللہ لالا ماہ رمضان آ گیا ہے ماہ غفران آ گیا ہے رحمتوں کے کھل گئے خزانے بخششوں کے مل گئے بہانے موسم بہار لوٹ آیا موسم بہار لوٹ آیا رحمتوں نے کر لیا ہے سایہ آؤ آؤ رحمتیں سمیٹ لو جنتوں کے میوے بھر کے پیٹ لو آسیو گناہ کی رت کو چھوڑ دو اپنے نعت مسجدوں سے جوڑ دو حور منتظر ہیں تمہاری کر لو ان کو ملنے کی تیاری اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اے پہلا بندہ نوکر جڑا اپنے مالک دا فرما بردار ایک دوجا ہے او کیڑا ہے او جناب کھاندا مالک دا ہے گاندا ہوراندا ہے کھاندا مالک دا ہے تے گیت کسی اور دا گاندا ہے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرمایا کر دے سن فرماتے نے میں ایک بچی نو ویکھیا اپنے پنڈ دے اندر انہیں کو ککڑی چکی ہوئی ہے مرغی چکی ہوئی ہے ادھروں تھپڑ مار دیے پھر ادھروں تھپڑ مار دیے کدی انہوں چنجوڑ دیے تے کدی انہوں مار دیے نا تے میں کولوں دی لگ پیا فرماتے نے میں انہوں آکھیا نہیں بچیے اے کیوں بیچاری نو مار دی پئیے بے زبان انہوں کیوں مار دی پئیے لوگوں میں نو کی کہن دیے مولوی جی تانوں نہیں پتہ ہے بڑی ظالم ہے تانوں نہیں پتہ ہے بڑی شیطان ہے تانوں نہیں پتہ ہے بڑی چلاک ہے کہندے نے میرے ویکھدے ویدوں نے 3-4 فتوے بھی اودے تلا دیتے تے 3-4 چنڈاں پھر سٹ دیتیاں میں نو آکھیا نہیں نہ مار کیوں مارنی ہے نو انہاں کہنیاں نالے ماری جانی ہے تے نالے زبان چوں گلاں کیتی جانی ہے آخر دا گناہ کیے آخر دا قصور کیے جو میں نو پتہ کی کہندی ہے مولوی جی ایک ککڑی بڑی شیطان جے ہے چوگا ساڑھے بلوں کھان دیئے تے آنڈا گوانڈیاں وال دین دیئے آنڈا گوانڈیاں وال دین دیئے اج دیاں ککڑیاں شیطان ککڑیاں کہلوان دیاں نے کھامن رب دا تے گید کسے ہور دا گامن انج دا بندہ بھی کو بندہ ہے کہ کھاوے مالک دا کھلاوے خالق تے مالک سا رب دے وے روٹیاں کھانو رب دے وے ماں دے پیٹ اندر جناب زندگانی رب دے وے تے دنیا تے آکے چلنا تے ٹرنا تے پھرنا مالک سکھائے تے جدو سجدے دی واری آئے وہ دو بساں کس کے ادھر تے ادھر والے ادھر تے ادھر والے ادھر تے ادھر والے ادھر قتل الانسان ما اکفرا انسانا تو تباہ و برباد ہو جائیں تو مالک دا کھا کے تے گیت ہو رہاں دے گاندہ پھرنا ہے تینوں اپنی مالک دی عبادت دا نہیں پتا تینوں اپنے خالق دے سامنے جھکن دے سریکے تے طریقے دا نہیں پتا پویں وڈی ساری پاگ سر تے پائی ہوئے پویں لوکیوں نو علامہ کہندے ہون او جنوں اپنے مالک دے سامنے جھکن دا پتا نہیں او دے تو وڈا جاہل کوئی نہیں او دے تو وڈا نگارہ کوئی نہیں او دے تو وڈا جناب بے ایمان کوئی نہیں کہ جڑا غیر اللہ دے در تے جھکدا پھردا ہے او کو بندے وچوں بندہ ہے او بندہ نہیں او گندا ہے بندہ ہوئے جڑا اپنے مالک دے سامنے جھکدا ہے اللہ سانو توفیق دے اسیں اپنے مالک دی بندگی کرنے والے بن جائیے وآخر دعوانا اللہ اللہ کون کرے انکار
اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار اللہ جڑے لوکی تیرے داری اتیاں دینے بار بار جھولیاں گرانوں جاندے نے تو ڈاڈا کھیں لجپال تو رکھنا ہے آپ تو خیال اپنے مہماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار بس بس جی بس بس بیجو ہاں جی بس بس دعاؤں میں تو کوئی خیر ہے کر لیں ایک شیر پڑھ دو ادھر ہاں سمیع اللہ نا تو یہ بس السلام علیکم ورحمۃ اللہ تشریف رکھیں دعا ہونے لگی ہے دعا کے بغیر کوئی ساتھی نہ جائے اللہ تعالیٰ جزائے خیر دے سب ساتھی بیٹھے بہت سارے لوگوں نے دعاؤں کے لیے کہا ہوا ہے اور اسی طرح خصوصی طور پہ میری والدہ محترمہ کے لیے اللہ تعالیٰ ان کی قبر کو منور فرمائے اور اسی طرح میرے سسر محترم جو پچھلے دنوں وفات پا گئے خانوال میں اللہ تعالیٰ ان کو جنت میں اعلیٰ جگہ عطا فرمائے اسی طرح ہمارے عبداللہ شفیع بھائی جنہوں نے بخاری پڑھی ہے ان کے والد محترم محمد شفیع صاحب اللہ ان کو جنت میں اعلیٰ جگہ عطا فرمائے اور بھائی سمیع اللہ صاحب ہے توحید مسجد والے بیمار ہیں اللہ ان کو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے سب ساتھی بیٹھ جائیں جزاک اللہ خیر سب ساتھی بیٹھ جائیں جزاکم اللہ بیٹھ جائیں بیٹھ کے دعا کریں یہ بڑا قیمتی وقت ہے جو ساتھی ہیں بیٹھ جائیں جزاکم اللہ اور اسی طرح ہم شکریہ ادا کرتے ہیں تمام انتظامیہ کا پولیس کا اور اسی طرح جو ساتھی سکیورٹی والے ماشاءاللہ چاروں طرف سکیورٹی کا انتظام سنبھالا اللہ تعالیٰ جزائے خیر دے اہل حدیث یوتھ فورس کے احباب کا حافظ کرام حازم صاحب قاری محسن کریم صاحب نوید منصور علوی صاحب اسی طرح ماشاءاللہ بھائی منصور غوری صاحب عبید اللہ منیر صاحب قاری شکیل الرحمان صاحب اور اسی طرح سرپرست صاحب دیگر احباب میں سب کے نام شاید نہ لے سکا تو اللہ تعالیٰ سب کو جزائے خیر عطا فرمائے ہم سب کے لیے دعا گو ہیں جنہوں نے بھی اس پروگرام میں حصہ ڈالا اور کچھ بھی اس کے لیے تعاون کیا اور اسی طرح انتظامیہ کے اندر اپنی سر انجام دی ڈیوٹی اللہ تعالیٰ سب کو جزائے خیر عطا فرمائے جزاکم اللہ خیر کافی ساتھی ہم اعلان نہیں کر سکے فنڈ کا ہر سال مرکز کے لیے فنڈ کا اعلان کرتے ہیں جو ساتھی جمع کرانا چاہے وہ جمع کرا سکتا ہے بعض لوگ فنڈ لے کے آتے ہیں کہ ہم اعلان ہوگا تو جمع کرائیں گے لیکن پروگرام درمیان میں ایسا ہوا کہ اعلان نہیں ہو سکا جس طرح یہ بھائی نے فنڈ دیا ہے اگر کوئی مرکز کا فنڈ دینا چاہتا ہے تو یہاں جمع کروا سکتا ہے اللہ جزائے خیر عطا فرمائے باقی دعا کے لیے قاری بنیامین عابد صاحب انشاءاللہ وہ خصوصی طور پہ دعا فرماتے ہیں انشاءاللہ آپ سب بھائی دعا کے اندر شریک ہوں جزاکم اللہ خیر ہاں جی بیماروں کے لیے بھی خصوصی دعا انشاءاللہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین یا اللہ یا رحمان یا حنان یا منان یا ذی الجلال والاکرام الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین